5 منٹ پڑھسوں سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات پڑھو سوہݨے دے نام تے اچی آواز دے نال۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بھٹی صاحب نے قلم چائی، عاصی حضرت مہدی نبوی دین دا ہادی، عاصی حضرت مہدی نبوی دین دا ہادی، ہوسی گھر گھر شادی، ذاکر منڈھ لا دا عادی، بھٹی پڑھسی قصیدہ، حوراں ڳاسن ترانہ، میݙے مولا علی دا، اے محتاج اے زمانہ، اے محتاج اے زمانہ۔ سلطان بھرا دی نگری وچ مومنا، تے تھا کھلیاؤن کچے۔ اڳوں ݙیکھ کے قبر بھرا دی کوں بی بی زینب رو فرمائے۔ بھیج عباس کوں چل ویر، ہک منت بھیݨ تے لاوے۔ میں تھک پئی آں، نی ملے سنگتی، میکوں اٹھ توں آپ لہا۔ صلوات پڑھو جی، 14 دی پاک ذات تے۔